السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ میں ٹھیک ہوں، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاݙا اپݨا محمد راشد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی منڈا۔ دوستو، اڄ بڑی نا سویر سویر نال ٻہوں گہما گہمی خبر آ ڳئی، ٻہوں وݙی خبر ہے کہ ترکیہ دے وچ تے اݙو شام دے وچ نا زلزلے دے جھٹکے ہن، ٻہوں زیادہ شدت نال ہن۔ اے زلزلے جھٹکے ترکیہ وچ سویر نال تقریباً 4 وڄ کے 17 منٹ دے ہن، جیندی وجہ کر کے ایں ٹائم ترکی تے شام دے وچ تقریباً 1300 کولوں زیادہ اموات تھی ڳئن تے 6000 زخمی ہن پئے۔ اللہ تعالیٰ انہاں سب کوں صبر جمیل ݙیوے تے اللہ تعالیٰ انہاں دی غائبانہ طور تے امداد کرے۔ مسلمان ملک ہے پیا، ساکوں انہاں واسطے دعا کرݨی چاہیدی۔ ویسے وی ہر بندے کیتے دعا کرݨی چاہیدی، چاہے او کوئی وی قوم، نسل دا ہووے، رنگ دا ہووے، دعا کرݨی چاہیدی ہے۔ ترکی دے وچ ایں ٹائم جیڑھی اموات دی تعداد ہے، او ہے 1050 تے 5000 کولوں زیادہ لوگ زخمی ہن پئے۔ زلزلے دی جیڑھی شدت ہے، جیڑھی ریکٹر سکیل ہے، پتہ نہیں ریکٹر سکیل اتے جیڑھی ہے، او آئی ہے 7.8 دی۔ تے 10 کلومیٹر زمین دے وچ اوندی گہرائی ہے پئی۔ ایندے نال ٻہوں سارے لوگ زخمی تھئن، ہسپتالاں بھریاں پئن تے ٻہوں زیادہ مسائل تھئے پئن۔ 140 عمارتاں جیڑھے ہن نا، او گھے ڳئن، او ڈھے ڳئن، تباہ تھی ڳئن۔ او ملبہ بݨ ڳئے، ڈھیر بݨ ڳئے۔ کجھ لمحہ پہلے او بلڈنگ ہئی، بعد وچ او زمین تے ہک ڈھیر بݨ ڳئے ملبے دا۔ تے اوندے نال ٻہوں سارے لوگ زخمی تھی ڳئن۔ شام دے وچ جیڑھے نا 400 لوگ جاں بحق تھی ڳئن تے 500 کولوں اتے، اے میں تہاکوں ݙسݨا ٻیٹھاں، اے سویر نال جیڑھے خبر سݨے، اے اوں ویلے دی، ہݨ تاں لوگ ٻہوں زیادہ ہوسن، اللہ کرے نہ ہوون لیکن زیادہ ہوسن۔ 400 جاں بحق تھی ڳئن، 500 زخمی ہن پئے۔ دارالحکومت دمشق، حلب، انطاکیہ زیادہ نقصان تھئے تے انہیں دے وچ ٻہوں زیادہ نقصان تھئے۔ انہیں ترے جگہ دے اتے 10 صوبے ترکی دے ٻہوں زیادہ متاثر تھئن۔ 10 صوبے ترکی دے ٻہوں زیادہ متاثر تھئن۔ عمارتاں، جیلے زلزلہ آئے، عمارتاں ایویں ایویں لوݙے کھاندیاں کھڑیاں۔ ساݙی سرائیکی زبان وچ لوݙے تے ویسے اردو زبان، عمارتیں جھول رہی تھیں، عمارتاں لوݙے کھاندے پئن۔ اللہ تعالیٰ انہیں سب دی غائبانہ طور تے امداد کرے۔ پاکستان وی، پاکستانی وزیر اعظم وی اپݨی تھوڑی جئی پریس کانفرنس کیتی نے، انہیں میسج ݙتے ترکیہ کوں کہ ساݙا جلد ہی تہاݙے کولوں میڈیکل سٹاف تے امدادی ٹیماں تہاݙے کولوں پہنچ ویسن۔ اللہ تعالیٰ انہیں سب دی خیر کرے۔ اڄ اے ٻہوں وݙا افسوسناک واقعہ تھئے۔ پہلے وی جتنے وی کوئی چار پنج زلزلے ہن، 6 فروری دا انہاں دا ہئی کہ نا ملکیں دا میرے کول میسج آیا کھڑے کہ انہیں ملکیں زلزلے ہن، او وی 6 فروری کوں ہی ہن۔ اللہ تعالیٰ تہاݙی ساݙی خیر کرے، اللہ تعالیٰ تہاݙا ساݙا حامی و ناصر ہووے۔ اڳتے سیاسی ویڈیو بݨاوݨ دا دل بالکل نہیں آہدا پیا کیونکہ پریشانی دی ہے پئی حالت۔ اللہ تعالیٰ تہاݙا ساݙا حامی و ناصر ہووے۔ انشاءاللہ کل ملسوں ہک نویں ویڈیو نال، اپݨا خیال رکھے۔ السلام علیکم۔ پاکستان زندہ باد۔